How can we change a singular noun into a plural noun? اسم واحد, a noun which talks about one thing, one person, one animal or one place is called singular noun. ہما چیز کہ یک چیزی باروا گپ بکن، یک مردمی باروا گپ بکن، یک جاگہی باروا گپ بکن، یک جناوری باروا گپ بکن، آئی ءَ را ما اسم واحد گوشیں۔ A noun which talks about more than one thing, more than one person, more than one place, more than one animal. ہما اسم کہ یکا چہ گیشتریں چیزانی باروا گپ بکنت، یکا چہ گیشتریں مردمانی باروا گپ بکن، یکا چہ گیشتر جاہانی باروا گپ بکن، یکا چہ گیشتر جناورانی باروا گپ بکن، آئی اسم جمع گوشن۔ انگلش تہا اسم واحد ءَ چہ، اسم واحد ءَ اسم جمع ءِ توکا چینج کنگ ءِ لہتیں اصول ہستاں، مرچیگیں اے لیسن تہا ما ہما اصولاں ڈسکس کنیں۔ واحد جمع، واحد ءَ چہ جمع بنائینگ ءِ پہلا اصول ہستیں کہ ما زیادگیں لفظاں انگلش پشتا ایس جنیں، ما آیاں سنگل ءَ چہ پلورل توکا چینج کنیں۔ انچو بک پشتا ما ایس جنیں بکس بنی، پین پشتا ما ایس جنیں پینس بنی، چیئر پشتا ما ایس جنیں چیئرس بنی، کار پشتا ما ایس جنیں کارس بنی، ڈور پشتا ما ای ایس جنیں ڈورس بنی، ونڈو پشتا ما ای ایس جنیں ونڈوز، کاؤز، سنیکس۔ مطلب کہ گیشتریں لفظ انچیں کہ آیانی پشتا ما ایس اضافہ کنیں، آ واحد ءَ چہ جمع بناں۔ دومی اصول ہمشی، ends with S, double S, O, X, SH, SH۔ انچیں ناؤن کہ آ اشاں چہ ہلاس بباں، یعنی آخری لفظ اے بباں۔ ایلے لفظانی پشتا ما ای ایس جنیں جمع بنائیں۔ انچو گلاس پشتا ای ایس جنیں تہ گلاسز، باکس پشتا ای ایس جنیں باکسز، فاکس پشتا ای ایس جنیں فاکسز بنی، مینگوز پشتا ما ای ایس جنیں مینگوز بنی، بس پشتا ما ای ایس جنیں بسز، میچ پشتا ما ای ایس جنیں میچز، ہیرو پشتا ما ای ایس جنیں ہیروز، واحد ءَ چہ جمع بناں۔ سیمی اصول ایشیں، those which ends with Y۔ ہرچے کہ وائی ءَ چہ، ہما ناؤن کہ وائی ءَ چہ ہلاس بی، ما اودا چو کنیں، آ وائی ءَ ہٹینیں، وائی ءَ ریموو کنیں، وائی ءَ ہلاس کنیں، وائی ءِ جاگہ ءَ ما چے جنیں؟ آئی ای ایس۔ انچو بیبی وائی ہٹتا آئی ای ایس، آرمی ءَ ما وائی ءَ ہٹینیں، آئی ای ایس جنیں، لیڈیز ءَ ما وائی ءَ ہٹینیں، آئی ای ایس جنیں لیڈیز، انچو سٹی ءَ ما وائی ءَ ہٹینیں، سٹی پشتا ما چے جنیں؟ آئی ای ایس، اسٹوری ءَ ما وائی ءَ ہٹینیں، آئی ای ایس جنیں، آئی ای ایس لگانے ءَ چہ اے واحد ءَ چہ جمع بناں۔ چارمی اصول ایشی، ends with Y but has a vowel before Y۔ لہتیں انچیں لفظاں کہ آ وائی ءَ چہ ہلاس باں، بلے وائی ءِ دیما واویلے اتکا بہ بی، کشابے اتکا بہ بی، آیانی ما وائی ءَ برقرار داریں، صرف ایس جنیں ما آیاں جمع بنائیں۔ انچو بوائے، بوائے پشتا ایس جنیں، ٹرائے، ٹرائے پشتا ایس جنیں، بے، بے پشتا ایس، ریس، کیز، ایشانی پشتا ما چے جنیں؟ ایس جنیں۔ چیا کہ ایشانی دیما واول اتکا، کہ وائی ءَ چہ دیم واول ہے، وائی ءَ چہ دیم واول ہے، وائی ءَ چہ دیم واول ہے، وائی ءَ چہ ساری واول ہے، وائی ءَ چہ ساری واول ہے، وائی ءَ چہ ساری واول ہے۔ وائی ءَ چہ ساری اگر واول ہے بے، اے کسکیں واول انگلش تہا پنچ اَں، A, E, I, O, U۔ وائی ءَ چہ ساری ہمے لفظ کایاں، گڑا ما وائی ءَ ہٹینیں نا، ما وائی پشتا صرف ایس جنیں، ما آئی ءَ جمع بنائینیں، واحد ءَ چہ جمع بنائینیں۔ نی لہتیں لفظ انچیں ہستیں کہ انچیں ناؤن کہ ایف یا ایف ای ءَ چہ ہلاس بہ باں۔ ایلیں لفظانی جمع بنائینگ ءَ ما رہیں تو ما ایف ءَ ہٹینیں، وی ای ایس آئی ءَ ایڈ کنیں۔ ما چے ایڈ کنیں؟ وی ای ایس۔ انچو وائف، ایف ہٹینتا، وی ای ایس انت۔ نائف، نائف ءَ ما کسے جمع بنائینگ ءَ رہیں، وی ای ایس استعمال کنیں، نائف۔ لیف ءَ کہ ما جمع بنائینگ ءَ رہیں، وی ای ایس استعمال کنیں۔ آف، ایف ءَ چہ کٹتا، ایشی ءَ جمع بنائینگ ءَ رہیں، ما وی ای ایس جنیں۔ ہما لفظ کہ ایف ءَ چہ ہلاس باں، آیانی پشتا ما وی ای ایس جمع اضافہ کنیں اور ایف یا ایف ای ءَ ریموو کنیں، آیاں واحد ءَ چہ جمع بنائیں۔ نی انچیں لفظ کہ ہستیں، آیانی توک ءَ واول لہتے چینج باں۔ انچو مین، مین، وومن، اے جاگہ ای آئے گی، فٹ، ڈبل او جاگہ ڈبل ای آئے گی، فیٹ، گوز، ڈبل او جاگہ ڈبل ای آئے گی، ٹوتھ، ڈبل او جاگہ ڈبل ای آئے گی، ٹوتھ، ٹیتھ، کسے فٹ، فیٹ، مینس، مینز۔ لہتیں لفظ انچیں ہستیں کہ آیانی آخری ءَ ما ای این جنیں بھی واحد ءَ چہ جمع بنائیں۔ لہتیں ناؤن انچیں ہستیں کہ آیاں ما ای این جنیں واحد ءَ چہ جمع بنائیں۔ آکس، ای این جت آکسن، چائلڈ، ای این جت چلڈرن، کسے آر ای این جت چلڈرن بنائیں۔ لہتیں لفظ پدا انچیں ہستیں کہ آیانی واحد جمع سیم ایں۔ آیانی واحد بھی ہمے لفظ ایں، جمع بھی ہمے لفظ ایں، تو چینجز نہیں۔ انچو فش، ڈیئر، شیپ، واٹر، ہنی،